تکنولوژی طبی در شفاخانه کشاهلتکیر. شفاخانه کشاهلتکیر با وارد نمودن جدیدترین فناوری‌های طبی در افغانستان، این بار در بخش ارتوپدی، سیستم EU فلکسا تهیه شده در ایالات متحده آمریکا با جدیدترین متد و آسانترین طریقه در معالجه و تداوی مفاصل. کشا، توجه برای زندگی. My name is Gagan Netra and I am general manager with Kesha Healthcare Kabul Afghanistan. Pamir Kabul Production is one of the leading advertisement company in Afghanistan, which is a media partner with Kesha Healthcare for the last 4 years. So they are making all the advertisement regarding all the new technologies and services which are available with Kesha Healthcare. And they are promoting all our services through different channels of Afghanistan to the people of Afghanistan, making them informed about all the information regarding our new services, new technologies and new doctors whosoever is coming out of the country to the Afghanistan in Kesha Healthcare. Mere business mein bahut farak pada hai. Humne dusri companies se bhi services li hain, lekin jo services hame Pamir Production ne di hain wo hame dusre se nahi mili hain. Uska sabse bada reason hai ki inki jo bhi ad hai bahut professional ads hoti hain, jo ki hum message अपने क्लाइंट्स को, अपने पेशेंट्स को देना चाहते हैं, वो मैसेज इनकी ऐड के अंदर जाता है. जबकि दूसरे जो भी प्रोडक्शन हाउसेस हैं उनके साथ वो प्रोफेशनल टच नहीं मिलता है और जो मैसेज हम अपने पेशेंट्स को देना चाहते हैं वो नहीं जाता है. हम बहुत खुश हैं इंशाल्लाह. पिछले 4 साल से हमारे आपके साथ रिलेशन्स हैं और हम चाहेंगे कि ये रिलेशन्स आगे भी रहें. थैंक यू. वेलकम. کشاو در صدد توسعه خدمات طبی در افغانستان، بخش ICU و داخله عمومی با تیم پروفیسران ورزیده و مجرب و با آمبولانس های استاندارد معالجوی به طور 24 ساعته در خدمت همشهریان عزیز قرار دارد. کشا، توجه برای زندگی. اگر از درد سینه رنج میبرید و اگر مشکل قلبی دارید، بخش انجیوگرافی و انجیوپلاستی در شفاخانه کشا هلتکیر با فناوری جدید و دکتران با تجربه، جراحی و تداوی قلب، باز کردن رگهای قلب، جابجا کردن اسپرینگ در رگهای قلب توسط ماشین انجیوگرافی، انجیوپلاستی، بالوپلاستی، ایکو و داپلر. کشا، توجه برای زندگی. برای نخستین بار در افغانستان، شفاخانه تخصصی کیمیا با خدمات مدرن انجیوگرافی و انجیوپلاستی قلبی یا باز کردن رگهای قلب و همچنان با داشتن بخش‌های تخصصی، معالجوی و تشخیصی پیشرفته در خدمت هموطنان عزیز قرار دارد. کیمیا، مراقب صحت شما. شفاخانه معالجوی حضرت مولا علی با امکانات پیشرفته طبی، با تکنولوژی روز جهان و دکتران داخلی و خارجی، با داشتن بخش‌های داخله عمومی و اطفال، جراحی عمومی و پلاستیک، گوش و گلو، ارتوپیدی، فیزیوتراپی، جلدی و لایزر، اعصاب و تداوی معتادی، چشم و بخش عینک، دندان و ساخت دندان، نسایی ولادی و در بخش‌های تشخیصی، سی تی اسکن، دیجیتال اکس رای، ایکوکاردیوگرافی یا معاینات تلویزیونی قلب، اندوسکوپی و لابراتوار مجهز با اجرای معاینات پی سی آر و طور 24 ساعته در خدمت شما قرار دارد. آدرس: کوته سنگی، پل سوخته، ازدگاه دواخانه، شفاخانه حضرت مولا علی، گهواره صحت.
پیشرفته ترین لابراتوارهای مدرن تشخیصی طبی و همچنان امکانات وسیع در شفاخانه معالجوی مطب. مطب، لمس شفا بخش. I am Dr. Farooq Ahmed Bhatt, Indian doctor, was working in Apollo Hospital, New Delhi, India, and presently I am working as an emergency specialist, vice president and medical director of Mathab Healthcare Hospital, which is a reputed multi-specialty hospital in Kabul, Afghanistan. I know Pamir Kabul Productions for the last 4 years as they have made many TV advertisements of our hospital. The good thing which I have seen in them, in their group, is that they have a creative brain. They listen to your ideas, then put their ideas and make a healthy and attractive advertisement. They are committed, hardworking, and sincere group of advertisement company. There was a good thing in them is that I invited them to have a shoot in Apollo Hospital, New Delhi, when we had a meeting with Apollo Hospital administration regarding the Mathab Healthcare Hospital Kabul collaboration with Apollo Hospital, New Delhi, which is the first hospital in India accredited by Joint Commission International. And for last 5 years, Apollo Hospital, New Delhi, is coming number one hospital in Delhi for last 5 consecutive years. I appreciate their work, and their advertisements have given boost to our business, healthcare business, and we have seen tremendous input of patients in our hospital. So the result itself shows their success, their talent and their hard work and their creative work which they put in their advertisements. شفاخانه معالجوی مطب با جدیدترین و وسیع‌ترین تکنولوژی روز در بخش های داخله عمومی، جراحی عمومی با داشتن تیم جراحان زنانه و مردانه، نسایی ولادی، گوش و گلو، ارتوپیدی، اندسکوپی و کلونوسکوپی، ایکوکاردیوگرافی، آلتراساوند، TMT، سیتی اسکن، دیجیتال اکسره، ICU، فیزیوتراپی، لابراتوار مجهز، اتاقهای بستر VIP، بخش عاجل بعد وفانه 24 ساعته در خدمت شما قرار دارد. آدرس 43 سرسبزی، تایمنی، تعمیر حکیم ناصر، خسرف بلخی. مطب، لمس شفا بخش. شفاخانه معالجوی مطب با پیشرفته‌ترین وسایل معالجوی طبی، این بار با دعوت از پروفسوران هندی از شفاخانه آپولوی هندستان در بخش‌های سرطانی، قلبی، گرده، ارتوپیدی و داخله عمومی به مدت 3 یوم با تاریخ‌های 20، 21 و 22 ماه اپریل که برابر است با 2، 3 و 4 ماه سور 1391 در خدمت همشهریان قرار دارد و قرار است شفاخانه معالجوی مطب قرارداد همکاری دائمی را با شفاخانه آپولوی هندستان به امضا رساند. آدرس: تایمنی، چهارراهی سرسبزی، تعمیر حکیم ناصر خسرو بلخی. مطب، لمس شفا بخش. شفاخانه معالجوی دندان سینا افغان تاجک. شفاخانه معالجوی دندان سینا افغان تاجک با داشتن دکتران داخلی و خارجی از طبقه اوناس و ذکور از کشور دوست تاجکستان با ارائه بهترین خدمات معالجوی دندان در خدمت هموطنان عزیز می باشد. این شفاخانه از جمله اولین و مجهزترین شفاخانه های خصوصی دندان در افغانستان می باشد که در بخش های ترمیم یا پرکاری دندان ها با مواد با کیفیت و استاندارد، اندودونسی یا تداوی تخصصی ریشه های دندان، زیبایی یا سفید کردن دندان های تغییر رنگ یافته و نصب نگین دندان، ارتودونسی یا منظم نمودن دندان های انحراف یافته در سنین مختلف، ساخت دندان ها در حالت مختلف بیدندانی، جراحی دندان ها و فک ها، بخش اکسره دندان و اشکال مختلف و انقریب این شفاخانه بخش ایمپلنت یا کشت دندان را با همکاری پروفسوران خارجی آغاز خواهد کرد. شفاخانه معالجوی سینا افغان تاجک.
شفاخانه افغان سویس، معالجه صحت رضایت. شفاخانه افغان سویس با مجهزترین وسایل معاصر طبی و دکتران مجرب در بخش های داخله عمومی، داخله قلبی، داخله اطفال، جراحی عمومی، جراحی اطفال، جراحی پلاستیک و زیبایی، نسایی ولادی، جلدی، گوش و گلو، یورولوژی، ارتوپدی، بخش دندان، لابراتوار مجهز کامپیوتری، ایکس ری ساده و دیجیتال، ایکوکاردیوگرافی، تی ام تی و معاینات تلویزیونی، با داشتن عملیاتخانه های مجهز و اتاق بستر برای مریضان به طور 24 ساعته در خدمت هموطنان عزیز قرار دارد و همچنان این شفاخانه برای اشخاص به بضاعت تخفیفات ویژه را مد نظر گرفته است. شفاخانه افغان سوئیس، معالجه صحت رضایت. بخش تداوی سنگ گرده. از بند بردن سنگ های گرده، حالب و مثانه توسط ماشین کمپیوتری لتروتراپسی بدون عملیات و بیهوشی و زودترین فرصت. بخش مموگرافی، تشخیص تومور و سرطان های ثدیه و صورت دقیق توسط ماشین مموگرافی و کمترین زمان در شفاخانه معالجوی آریا سیتی. آدرس: چهارراهی سرسبزی، آریا سیتی، تشخیص دقیق، درمان درست. این جناب دکتر اقامی رفیانی، معاون سرطبیب شفاخانه آریا سیتی. از وقتی که پامیر کابل پرودکشن هم میشناسیم و با ایشان هم کار بودیم و تا به حال برای ما کار کردن، نه تنها که اشخاص افراد فوق العاده مسلکی و پروفشنال دارن از نگاه فیلم برداری، از نگاه نشر اعلانات و از نگاه تصویر برداری فوق العاده ازشان راضی هستیم. یعنی ما متعقن هستیم که اینا به شکل استاندارد کار میکنن. الحمدلله تا به حال از کار زیاد که وقتی ما بررسی کردیم فعلا در تاپ هستن، ما ازشان راضی هستیم و فعلا از جمله بهترین ها هستن. موفقیت برشان آرزو داریم. تداوی امراض جلدی و زیبایی صورت با تکنولوژی جدید در شفاخانه معالجوی آریا سیتی. از بین بردن چملکی های روی توسط امپول های جدید، بلند نمودن ابرو و بزرگ کردن لب ها، از بین بردن موهای اضافه، خال ها، لکه ها و زخای صورت و همچنان شفاف نمودن جلد با تکنولوژی جدید. آدرس: تایمنی، چهارراهی سرسبزی. آریا سیتی، کلید درمان بهتر. شفاخانه آریانا شفا، کوشا در شفای شما. آدرس: گولایی پارک، حصه سوم خیرخانه، مقابل بلاک های سرمینه. ساخت اعلانات تجارتی، ساخت داکیومنتری یا فیلم های مستند، گرافیک و جلوه های ویژه، کوشش ما این است تا تجارت شما پیشرفت نماید.